بيض الله وجه ابو محمد، وصلنا للموقع. هذه الرسومات. هذه عنها يد. هذه يد. شفت عنها يد. شفتها؟ ايه. انا اليد الثانية. هذه وين؟ ايه. انا اليد الثانية. وهذه الظاهر انها مثل السلسال يعني ها. ايه. شفت؟ وهذه دايرة ها. هذه دايرة. هذه دايرة ها. خلينا نجيب لها بالأذرع عشان تبين. شفت؟ هذا. دايرة. إيه. وهذا شنو هي ذي؟ هذا علامات. شوف ذي علامات شفت؟ ايه. وهذا شنو؟ هذه علامات شفت؟ ايه. وهذا شنو؟ حرف ولا شنو؟ ما ادري. شوف هناك يدين. ها؟ هنا يدين. ايه انا اليدين. شوف هنا حرف. هذا. هذا ونسنها عمود الالية. هذا شفت اليد انا؟ هذه اليد علوة. انا اليد. شفت؟ نعم. هذه يد. انا هنا. شفت؟ هذه العلامات. هذه علامات. هذه علامة. هذه علامة. شفت؟ شفت؟ هذا من يقدر ينحت علامة، من هو اللي يقدر؟ هذا انا حرف. شوف ما ادري هو حرف من شنو كذا. شفت؟ هذا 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 اكثرها يدين يا ولد. شوف يدين. اكثرها يدين. ايه. صح؟ عانها بعدها. ايه هذا عانه شنو ذا؟ هذا شنو؟ هذا على شكل يد. لا مو بيد. 1 2 3 4. هذه مو بيد.